بسم الله الرحمٰن الرحيم الصلوة والسلام عليڪ يا رسول الله الصلوة والسلام عليڪ يا حبيب الله اللهم صل علي محمد وآل محمد الحمدلله اڄ جيڪي سي احمد ميڊيڪل سينٽر جي افتتاح ۾ الله جي محبوب نبين جي سردار حضرت محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي لک صلوات سڳوري پڙهي ويندي. هاڻي صلوات شريف شروع ڪنداسين ۽ ان شاء الله تعالٰي الله سائين مٺي محمد جي صدقي اما بتول سيده طيبه طاهره فاطمة الزهراء سلام الله عليها جي صدقي الله پاڪ هن احمد ميڊيڪل سينٽر کي ڪاميابي ترقي عطا فرمائيندو. جنهن جي ابتدا ۾ افتتاحي نبين جي سردار جي صلوات سان ٿئي، اسان جو ايمان آ اتي هميشه فتح ئي فتح آ.